اکرم خان مغلاݨی صاحب، میکوں ݙسو عوام کوں کیا ملیے؟ کیا ملیے عوام کوں؟ اپݨے نسلیں دے بارے سوچو، تہاݙے ٻچیں دے بارے سوچے نے؟ تساں اپݨے ٻچیں دے علاج کوں ݙیکھو، علاج نہیں ملدا، ہسپتال ونڄو، ڈاکٹر کائنی، جے ڈاکٹر ہے تاں دوائی کائنی۔ میں کل پرسوں ڳیاں، میں ہسپتال دے اندر ڳیاں، اعظم خان تشریف رکھو، میں ہسپتال دے اندر ڳیاں، میں انہیں کوں آکھے ہک کھنگ دا سیرپ چاہیدے۔ مریض ہے، اوں آکھے سئیں کھنگ دا سیرپ ساݙے کولوں کائنی۔ میݙے دوستو، اے سارے او مسائل ہن۔ جیندے ونڄو تعلیم واسطے، ہاں سئیں، جیندے کولوں 70 لکھ روپیہ ہے، اوندا پتر ڈاکٹر بݨسی، اوندا پتر انجینئر بݨسی۔ غریب کنے 70 لکھ کیا، 70 ہزار کائنی۔ اپݨی روزی روٹی دے وچ ہے۔ میݙے بھراوو، ایں نظام کوں ختم کرݨے۔ اے ظلم دا نظام ہے۔ اتھاں خواجہ شیراز تے امجد کھوسہ آ سڳدے، اتھاں نعیم اللہ عربی تے تہاݙی تک نہیں پوندی، اتھاں مظہر محمود ایڈووکیٹ تے تہاݙی تک نہیں پوندی، پروفیسر رشید اختر تے تہاݙی تک نہیں پوندی، عزیز اللہ خان قیصراݨی تے تہاݙی تک نہیں پوندی۔ کیا اللہ کوں اساں جواب نہیں ݙیوݨا؟ ایں تونسے دے مسائل کوں ݙیکھ گھنو، اتھوں دے سیوریج دے نظام کوں ݙیکھ گھنو۔ اے پچھلے ݙینہوارے ست ݙینہوار تک تونسہ دے واٹر سپلائی دی بجلی کٹ ݙتی ڳئی ہئی۔ کتنا ظلم دا مقام ہے، لیکن افسوس ساݙے نمائندے ٹس کنے مس کائنی۔ جیندو منہ کرو، او وٹھوئیں دی لین گزردی ویندی ہئی۔ میݙی ڳالھ کوں غور نال سݨائے، وٹھوئیں دی لین گزردی ویندی ہئی۔ کہیں سر پھرے اوں کنے پچھے، تہاݙا سردار کون ہے؟ اوں آکھے، جیندی کنڈ دے اتے ہتھ رکھساں، اوہو ساݙا سردار ہے۔ میݙے دوستو، اپݨے ٻچیں تے ترس کرو، اپݨے دھیریں تے ترس کرو، اپݨے گھر والیں دے منہ کوں ݙیکھو۔ شادی ہے، خوشی ہے، کپڑا ہے، کھاوݨ ہے، پیوݨ ہے، ساݙے کولوں کیا رہ ڳئے؟ ہک ووٹ دی پرچی ہے، اوں ویلے اللہ دی ذات ہوسی، او ووٹ دی پرچی ݙیوݨ، جیلے مہر لاوݨ ویسو، ہک اللہ دی ذات ہوسی، ٻیا کوئی موجود نہیں ہووݨا۔ میݙے بھراوو، سراج الحق صاحب دا ساتھ ݙیو، اپݨے علاقے دی نہر واسطے ݙیکھو، جماعت اسلامی نے کتنی کوشش کیتی ہے، پروفیسر سعید اختر صاحب نے، پروفیسر رشید اختر صاحب نے، عزیز اللہ خان قیصراݨی، مظہر محمود ایڈووکیٹ، نعیم اللہ عربی، انہیں دی ذمہ واری لائی ہے کہ تساں ایں علاقے دے وچ ونڄ کے لوگیں کوں موٹیویٹ کرو، لوگیں کوں ترغیب ݙیو۔ 3 گھنٹے دا دھرنا ݙتے نے تونسے دے اندر، نہر بحال تھئی ہے۔ کے پی دے چند غنڈیں نے نہر کوں بلاک کرݨ دی کوشش کیتی ہے، لیکن اوں دھرنے دی وجہ کنے محکمہ انہار اریگیشن سیکرٹری اتھاں آن کے جیڑھا ہے دورہ کیتے، نہر بحال تھئی ہے۔ لیکن جیلے پاݨی زیادہ کھلے، گیٹ نہیں کھولے ڳئے، نہر اوور فلو کیتے، ہیڈ جمعہ دے کولوں نہر ولا ترٹ ڳئی ہے۔ لیکن عزیز اللہ خان قیصراݨی پہنچ ڳئے، اور کل تساں ݙٹھے ہو، فیس بک دے اتے ہر شے موجود ہے۔ عزیز اللہ خان قیصراݨی نے پہنچ کے اتھاں واپڈا دے ایکسیئن آ ڳئے، اتھوں دا ٹھیکیدار آ ڳئے، ہک معاہدہ طے تھئے، جیڑھا شگاف تھئے نہر کوں، اوکوں پنج چھی ݙینہوار دے اندر اندر اوکوں بھر کے ولا نہر کوں جاری کیتا ویسی۔ ضلع دی مہم تہاݙے سامݨے ہے۔ ایں چوک دے اتے 2 مہینے جماعت اسلامی دے کارکن ٻیٹھے۔